ሻሎም ቅዱሳን እግዚአብሔር ተመስገን ይሁን ሎም ማልቲ እንሪኦ በቀዳማይ ተማሊ ደውዘበልና የኢስራ አንተ እዩ ብዛዕባ ከመይ ገይረ ቀጻሊ መንፈስ ክምላእኽእል ቀጻሊ ትብል ቃል ብዛዕባ ማሕተም ተዛሪብና ኢና ብዛዕባ ምጥማቕ ዛሪብና ኢና ብዛዕባ ቀጻሊ ምምላእ ኢና ንዛረብ ዘለና ብመሰረቱ ቀጻሊ እንድሕር ዳኣ ተመሊእና ብሂወትና እንታይ ክኸውን ይኽእል ድብል ተዛሪብና ነርና ንጥብታት ሎም መዓልቲ ነጥቢ ራብዒት ኢና መሰለ ንሪኣ ቀጻሊ ኣብ ሂወትና ቁፅሪ ሓደ እንታይ ንረክብ ኢልና ቁፅሪ ክልተ እንታይ ንረክብ ኢልና ቁፅሪ ሰለስተ ርኢና የለና ቁፅሪ ባዕት ኣምስለኒ ኣይ ቲንክ ሎም መዓልቲ ብርሃና ይበርህ ብርሃና ይበርህ ዋዲ ምንዳት ብርሃን ምብራህታይ ማለት እዩ ብርሃን ምስ በረኸ እንታይ ይገብር ብምንታይ ኸ ብርሃን ትበርህ እንዳቐልጠፍኩ ክመፅ እየ ቀዳማይ ንሕና መፅሓፍ ቅዱስ ክዛርበና ከሎ ብርሃን ዓለም ኢና እዩ ዝብለና ፓርሻል ኣይደንቲቲ ከምዚ ፍርቂ ፍርቂ ማንነት የብልናን ገለ ፀልማት ገለ ብርሃን ኣይኮንናን ኣብ ገለ ፀልማት ኣብ ገለ ብርሃን ኣይኮንናን ንሕና ጎይታት ተቐበልናላ ግዜ ከምቲ ሙሉእ ኣብ ፀልማ ዝነበርና ብርሃን ኢና ማቴዎስ 5:14 ክርስቶስ ተዛሪቡ ንስኻትኩም ብርሃን ዓለም ኢኹም ንፁር እዩ ዝሕጂ ያ ናምበር 4 ብርሃን ዓለም እዩ ብርሃን ዓለም ኢና ማለት ዓለም ፀልማት ምዃና ብደንብ ይዛረበና ኤፌሶን 5:8 ከዓ ርእይዋ ቀደም ኢሉ ንስኻትኩም ፀልማት ነርኩም ሕጂ ግና ብርሃን ኢኹም ኣናፃፂሩ ማለት እዩ ስለዝታይ ይብል ኣለኹ ከምቲ ልክዕ ዕብለኩም ኣለኹ እግዚኣብሔር ተመስገነ ይኹን ፀልማት ዝነበርናዮ ኣውቶማቲካልና ብርሃን ኮይንና ተመሓይሽና ኣይኮንናን ፅቡቅ ተገይርና ኣይኮንናን ብርሃን ክንከውን ተፀሊና ኣይኮንናን ብርሃን ክንከውን ተፀሙና ኣይኮንናን ብርሃን ክንከውን ኣውቶማቲካሊ እዩ ወይ ፍርቂ ፀልማት ፍርቂ ብርሃን ኣይኮንናን ወይ ኣብ ንሓጣሉ ግዜ ፀልማት ኣብፅርቅብ ንፍፅመሉ ግዜ ብርሃን ኣይኮንናን ከምኡ ኣይኮነን ትምህሮ ሙሉእ ብሙሉእ ብርሃን ኮይንና ብርሃን ዓለም ከማ እዚ ኣብ ማቴዎስ 5:14 ኣለኩም ኤፌሶን ከዓ 5:8 ኣለኩም ማለት እዩ ብግልፂ እዩ መፅሓፍ ቅዱስ ዝዛረበና ከም በልኩም ይሓን ጠቕሲ እግዚኣብሔር ተመስገን ይኹን እስኪ ፖስት ግበርዋ ሞ እዚኣ ይስማዕ ተሎ ኣብዚ 49:6 ጳውሎስ ድሕሩ ጠቐሳ ትንቢት እስያስ 49:6 ኣቐዲሙ ነዚ ኣብ ግብሪ ሃዋርያት ጠቂሶዎ ኣሎ ንዓና ከም ዝምልከት ማለት እዩ እግዚኣብሔር ተመስገን ይኹን ከምዚ ይብል እወ ንሱ ይብል ንነገድ ያቆብ ንምትሳእ ነቶም ዝተረፉ እስራኤል ንምምላስ ባርያይ ምዃንካ ኣዝዩ ሕደት እዩ መድሓኒ ክሳዕ ምድሪ ምእንቲ ክበፅሕ ብርሃን ኣህዛብ ገይረካ እ ስለዚ ንስኻትኩም ማለት እዩ ነዴታትኩም ነቦታትኩም ነያታትኩም ነሕዋትኩም ንሓትኩም ነዝማትኩም መሳርሕትኹም ደቂ ክላስኩም ፈለጥትኹም መፃምድትኹም መራኽብትኹም ብምሉኦም ንስኻትኩም ብርሃን ኢኹም ኣክቲ ክትገብሩ ከለኹም መንገዲ ከተምርሑ ከለኹም ክትዕልሉ ከለኹም ክትደዋወሉ ከለኹም ክትፀሓሓፉ ከለኹም ኣጋጣሚታት ክፍጥር ከሎ ሲ ክፍጠር ከሎ እዚ ኣብ ኣእምሮኹም ይደወል ኣምደላይ ኣነ ብርሃን የለካ በሉ ወጃዕ ዓይትበል ስቕኢልካ ማንነትካ ርኢኻ ቅረቦ ብርሃን ኢኻ ንምንታይ ና ግን ብርሃን ኮይንና ንምንታይ ና ኸፀልማት ነርና ፀልማ ዝነበርናዮ ሪዝን ሓደ ኣቦና ፀልማ ስለ ዝነበረ እዩ እሱ ከዓ ባዕሉ ሰይጣን እዩ ብርሃን ዝኾነዮ ሓደ ከዓ ኣቦና ባዕሉ ብርሃን ስለ ዝኾነ እዩ ካብኡ ስለተወለድና እዩ ያቆብ ሓደ ካብ 15 ክሳብ 17 ደ ባይብል ሰይስ ኦ ማይ ሎርድ ጂሰስ ከምዚ ይብል እቲ ሙሉእ ውህበትን እቲ ሙሉእ ውህበት ደስ ደብል ውህበት ካብቲ ለውጢ ወይስ ምምልላስ ፅላሎት ዘይብሉ ምስ በለ ኣቦ ብርሃናት እዩ ዝመፅእ ኣቦ ብርሃናት ማለት ኣቦ ፀሓይ ኣይኮነን ኣቦ ኮኸብ ኣይኮነን ኣቦ ከዋክብቲ ማለት ይኮነን ኣነ ንስኻትኩምን ኣነ ብርሃን እየ ስኻ ብርሃን ኢኻ ስኺ ብርሃን ኢኺ ብጎይታ ዝኾነ ብርሃን እዩ ኣቦና እንታይ ይበሃል ኣቦ ብርሃናት ይበሃል ዋይ ዊ ቢካም ላይት ንምንታይና ብርሃን ኮይና ተዳኢልኩም ኣቦና ብርሃን ስለ ዝኾነ ተወለደናሉ ዓለም እግዚኣብሔር ዝበሃል ብርሃን ስለ ዝኾነ እዩ ቀዳማ ዮሃንስ 1:5 እግዚኣብሔር ብርሃን እዩ ኣብ ዋላ ሓደ ፀልማት የልቦን ማይ ሎርድ ጂሰስ ስምዑኒ ሰናይ ስለ ዝገበርካ ይኮንካ ብርሃን ትኸውን
زاد عزيز حزوا ام بروسس يكونن اوتوماتيكاليو اتس اباوت ذا تشينج اوف ايدنتيتي نيمانننت لوتي ذا داي كاب قدامي ادم تولدنا لا صلمات كاب تبهلنا ات ذا سيم تايم ان ات ذا سيم ليفل ذا داي كاب تي دحر ادم تولدنا لو غزي خان احنا انتينا ها برهان علمينا لك كزارب عليك اكو انا برهان علمي سب تزاربو يزخون اكو تتلوبس الرياليتي تتزاروي انا برهان علم لك باركم زي اخو لكم لو مشات تتقاقو خوخه انتو ودق خوخه نايت سألما صراح تصرح كتمليس كابولو انا برهان علمي تقيم كاي صرحاني خياو زي ابير مسكري فكر له انا برهاني انا برهاني او انا برهاني كم تلك امس حمامكم انا تفوسي تبلو فوسنا تيو تبلو كم لك انا برهاني تولو زقات ما كان يسال ما صراح دقات ما كان تشالنج تاع دقات ما ولفتا تحالفهم قرص الكازي قالوا نقرب انا برهاني ارزخونا يقبا انني اتحقيات رقص اكاي انا برهاني سلسل رأيو واينا برهان كوين ناتنا إلنا أبونا تبو غيروب أولوس تقصاي قدما يتميتوس حمشاي براف او ماي لورد تان ديوارا ساتايابو اجوها تدكم دلنا خاصة برهان عالمي خا تودق دلنا خاصة برهان عالمي خا كاب عقم خان لعلو خوين كاو دق دق تبل دلنا خا نگر مثل لاي سانكا منباب سانكا هيوات كم تا أملاق دولة مرحو دلنا خا ابتعار دلنا خاصة برهان عالمي خا إذي زاربو دلو خال كو تاكاي سبات نمتا مخصاص ويو دقار من نگر علي ناوغوية تاوس بتاتساب حجي برهان عالمي خاخونكا ونجل نقر نبوتات كاتولو حموش عمل سو صدقات سالماتي خاتولو بعد غاية خاتا سونا ينببنيو تا امانونا ينبب على غاية خاتقا يايرو بعد غاية خا فرادو قرات قين قبل على خوف تبلي سمع برهان اكزي ابير دخامو دي برهان اكزي ابير قولو نو ودكوتو ديو نو زا اتو عالم بر كريستوس زا اتو ابو قدام ايتي يسالونكي حموشاي معرف كبر بعد جميل لاند راي نسخاتكم قلنا احواتي كل خاتكم دك برهان دك ما عالتني خم تا ما عالتي اخم سراق يتمسككم اب تسلمات يكون كم زلهم نحنا نايليت ناي تسلمات نايكونا دك برهان يخم دك برهان يخم سلز يخم برهان تباهلكم هو تزرق دمت اخم ولي برهان جيركم سراحكم ايكونن تدمت اخم ولي زرق برهان كويني اب بوي ودو زخم كو آنه سو بوكس لازم قبر اللي يكون ودي ازبل سو بوكس لازم عبينا انا ودي ابلني سو بوكس لازم تخانا خانني ويكا نهر تشوكين انو خوينو خا نهر وقع عنني رو خا نهر اي بوينو اي بلني اي تبلني خا من قصت علن كمان دي ان ابلك نعنا برهن دي قبر الناس رحنا يكون من نتنا يكون كابانا نلعلي كابتم امنت نلعلي بسنا مقبار بتأباي او ماي لورد نسرالو تهدر كدن رأيو نسرالو تهدر رأيو والفت اللوو كل تنستن حردا زغير كوين ويقال ما جمرا وتدرنا قد ميتا ومقرات عنا دقور تقول بحرنا وتدرنا سلطان الله سب كير خب كارلو انتا سلاما وخوينو بس ما هم بولد من فسكر انجل كوين مزاك مونتا ازداغم توليدو نانو تصباي تعرمي دبا ناي تصباي ما عرمي اي دبا حدي ذكرني كاو امريكا اشكر مصبلون فاميلي ودا 10 شمن دعوت باسبورت يزوملو امصيمو دراغ ديلريو ماشي تغزاوتنا ذكرنا شعو يجو اغرو جرفف جلفف يزبل اي وا اي غير اللي بنذكرنا احنا قلع خينا هو سو فاميلي و باسبورتو يزوملو خيدو نعاد تمليسو سوا سوا خيدو هو يا اغزابير مسكري كبدي دبل عن مستمل سد حرق دي عمت انقل انقل كميك رايد بلاك كمي دحندو ترى انت صوت ناخو عصو صباي تعري نمر كتمر ستولوس ايدن ليلو تعري شفاتي ويتا تقبل خات بلني ويتا دي تقبلو ترى صباي تعري انا بتاع من خرستنا صباي مئرمي غير دوز دولو ناي صباي مئرمي من ندير دو من النت مجمري انا ما النت لوتي مجمري من النت نايت لوتو هو سمعنا ده حدا مسكرنا سمع كله نحادسي
كلت جزي على تعالى مالتي كلت جزي حسي كلت جزي حسي نو تعالى عبد زمنو صاري في فلك نسب سب صاري في رسبكت نسب عبد زمنو كنت اش حسد حسي على ماوي مور أكل ما خازم تعرفوا دو عند الله حاتنا دا صحيح سي أمان خنبل أي فعل كما يكون أنت تمرتي نو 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 دراغن داو سده حاجاتون دا قصاله دي قرات نغر كلو برهان اي اسو يكونن برهان غيرو اتي اتي تقور تصلخه اتي تمحاش اسو كمان برهان اتي زر اتولدلو وانجيل يوحنس حد 10 تخلته نابتم ناتو مزي توم ناتي تقبلون نتم تقبلوا بسم نزا امون غنا ولد املح قونو مسل سلطان حيل هابوم مسفله نساتهم كاب أملاخ أمبر كاف أصب أي ويكاب سبيت أي تولد لوك نايك زي أبير بيسا برهان زخونا تولدنا يا خاب برهان سلزخونا دك يس تمنج تدوز أنا برهان سلزخونا برهان كينا دك برهان كينا ودي برهان تسلمات يلن ودي تسلمات كابرهان يلن أبتح تسلمات كين كابرهان يلن أبتح برهان كين كابرهان يلن سيدي قدام يوحنس هذا حمش تكزي أبير برهاني أو خاطس علمات يلا نو يور ايدنتيتي ما جمع رأى منه السخو برهان علمه نايزا علم زي أبرهان زا بيتا خسي أنت نتقاط الأوان علم زي قاتما تسلمات رأيه وشعو ناشو عطا عمت مكراد بل ناشو ام بقار ازي خبل برهان كاب كوننا ازي قال زي خاطة غصنا افيسان حمشي تقصوا يلوك مفقر شو مانتا بليس افيسان حمشي شو مانتا يا افيسان حمشي شو مانتا تاتبل قدم نسخاتكم تسلمات نيركم يخم حجيكم برهان يخم من مخاني خسرت نقرو من مخاني خسرت نقرو سلازت سب كابي كابت زرقي مالتي كابت زرقي كابت زرقي أبوه أشأني قوة أي إزاز نيو جنزوب بس بيزوه دي مزيد اللي سبته مرعيو أنا حقيقة كله عدنا لا مش حقيقة كله أي وديني لله بس بعدنا يسرح أي سرحني خمان حجي بعدنا أي وديني بلوك بالله أنا تدي غير له هو يتفرد علينا متى تبلس ودون فرع نحنا كدسان تولدنا لزرق الله كدامي بيتروس حد عسران سلستن بهياو نزل ألم بزنبر أي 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 سمعني نهياو نزل ألم بزنبر كابزي تلف زرقي مبر كاب تلف أي زرقكم كم تولدكم زولدكم زرقي اتزرق اسكاب تقاو يخم تولدكم سلز تزرقو نايت سب أي نايت سب أي زرقو أول دو يبقالو خم تسنح تدي إني نايزي زي تلف زرق أبي ألو قدام يوحنا السلستة جعت رأيوا كاب أملاخ تولد حد أتقبرا كونن إيه زرقو أو نبريمو تدييني أولو بليس بوست غورو زرقو أونا بريمو مدباتنا دحر حابريتا خلط سليو هيوات كازلوود ناب كرسوس اتأمنت عم يوق تمرت مزحف قدوس كيف رونك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاثاتولو تخلو اتقدامي بمقادي إيميل ناب kevronministryschool@gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدادلكم اتيكال اي بمقدد عرقز kevronministry.com اتيخوم بمنزقاب كتمهارو تخيلو نزبالة صحابيتا اب سكرين زلو تليفونات دولو لنا بزي اقل قلوت استباراكم مو حابيركم بمدقات مزي اقل قلوت كتعيو مالت partnership كتكونو اتدريو اب kevronpartnership@gmail.com صحافو لنا ويكا بزن تليفونات توكسونا بحواري حنشيم تداليو زلقاء فيديوتات باقو متان كمتسعكم نزاك اياح صندوق وي نزاك دول تقوقو درو او نبريم اس برهان عالم مخانا تفليتنا
برهان علم مخانة تفليتنا إذن تغستات زيان مرهاو اللو ديو مرهاو اللو دانايت حفتيون كاتسالي كالوقت منبرون ري اللو ديكنا بزا حتى نو بوستو كبرو يا تنكيو قدامي هانس حموشي يا زرقو او اينا بريمو زرقو او اينا بريمو هاي سماي دي ان اي ناتكم دي ان اي باعلوك الاملاح باعلوك زي ابيهري بزوز حتى انا قرر لو نو زرني املا خلنا نحنا رسوما تحتكم اي ترقوا اي اه رسوما ورابيلكم اتحتكم اي ترقوا نعاكم سبات ايدنتفاي قبركم عدل اي تهبوا don't give them chance تخوننا نسب كخوننا كعدل اي تخفن كن نسب سلام كوري لكي تسب اي كئذنيو النقطة دا اخوين انا سلام كوري لكي تسب حتى قاقخ أبزي أهابن كواردك أخو علي إيه تجاني قندي دلوخ كن كتال نتوشت تخون اللوخ توشت أيوز عليني سلام إلو كوماتيوز عصر تغل سلاسة عربعة تنسب أبل بودو اللو دزار ملك تدخونو إيسا أمبار كدوسان زي أستوعو الحج برهان كاو كوننا حج تاي لكرسيوس نزي برهان زي هن أبرهو نزي برهان زي أبرهو نزل برهانزي غلطوه نزل برهانزي أبزات علمات علم زيها أرئيوه نزل برهانزي منفست قبروه نزل برهانزي زحازو قم نقر علوه Oh my lord تاي قبروه غلطوه فليب بخل التعسر تربعة رأي واحد نباين أخمت فليب بخل التعسر تربعة أي لو مشت بيتاسي كاراديح سيدان أبروس على بادايا نخن تخم زي قويه ويس نخن تخم زي تعاركو نتقال هو تحسكم أبتام على تكرسوس نتم كحتيم أن تخدكونو أما أكل زي كينان تقوين ولو دزي من كم زي بلوم قرحات حفت زي بلوم ولد أملاح كوينكم كم برهانات كتبرهو Oh my lord كم برهانات كتبره برهان من تاي يدلي أبسأل ما الدلسب تمجد خري برهان من تاي يدلي أبسأل ما الدلسب كري إن هذا حرتن مبرهاتن بتقف عمش الناقل تم برهاتن من كرسوس هاي نبرد كرسوس أبو علي برهان دي وانقل له هانش ومن تعسر تغلته أنا برهان علم يكويل صعب إن خام برهان ركبيله كأو خام ولادنا تل على دي برهان كويلنا أم كويس سوستو أنا إحنا خام كويلنا قل إن تايو تبرهان نمن نيرو مرعوي متسكم زلو كري أتوب أبصل ما دلوس كبره نيروه مرعوي متسكم تما قد خر يوم نيروه تما قد خر يوم نيروه كأن فت نيروه بس عن برهانكم يبرح أبصرح برهانكم يبرح أبتمرت برهانكم يبرح أبقول لكم برهانكم يبرح أبصرحكم برهانكم يبرح كدوس عن بأنا كرسوس قلت زقبو أمانة إفسن حمش عسات ربعة أتادك إس كذا لخ تس كرستوس كأتاي قبل الكاي كبر هالكاي بقى خابيل كرة بقى خاز برهانزي نزخ خابي إمشي هو أبولي كدان صحفكم زلوا دبلة ما إفسن حمش عسات ربعة لا أبولي كدان تاسيل لا تشم كابز فترة كسامي كاستر يخو مسلسان كعت المسحفتي تاب أولس صحفتي أدبلة يلا تابي أمشي هو خولي بلونا مسحف ورسمه رانجن تبيت إسيا سوسا فقد حدا تنبت إسيا سوسا فقد حدا Thank you برهانكي متيو أستيا أليجا مو حالي لوي Thank you كبرك زي أميركا أو تسيلكي مو تسي برهي أي سكوال دد دحري تسي بره ولسك بيسوس كرستوس بلوازا الزيا فاتارياس تيلي غاتايا چي كولا پا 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 كاراليا تس انتا كبري بره ناك زي ابير حساب برهانس لزخون كومنتا يلو بره برهو اب الدباباي اب كتما اب هاگر اب سرح اب تمرتي تغلوج يهر يزم سكولا تاكخوني عسران حدن تبت ياسوسا حدن كنت thank you فقد عسران حدن كلهم هزبي بزلو تصادق انا تخونو نتهاجر كان زل الم كورسوا نساتهم
نخبري زخوين شام فرتخلي قبرة أداويهم فقد عسرة رأيوا تبت إسيا سوسة فقد عسرة فقد عسرة جعت إجزي أبير زن ألم أو برهانكي أم لا كده ما كبر خوين ينبر دحر دقيم صحي بمعالتي ها برهانكي أي كتكوننا ورح خاء بمدماغ أي كتبرها الكنيا تبت نيرو بعلق برهانك تكوني خلي بيت خريستيان بعلق برهانك تكوني إذا ما تيو حد كده برهان على مخيل أزل الله خلق سو كل برهان شاين كو تكونو بخلو كو شاين تقول زلك كم سل جاس كتحزيو بالكم ودوق أكلات كتحزيو بالكم أيدا اللي نجزي أمير والكان ورد خان كتكونو بخونا تاتا يتحزو بنابرا مخبار يتحزو أجوهم تسفخهم نجزي أمير قبرو ثم نا أزريو قال يا ثم نا أزريو كاتسل حسر مسلي بلن ثم نا أزريو سي حمد مسلي بلن تمنا أوزري يسي ها أم سلعت يوم أي بلن أنت أي ساين تب نيجاتيف ساين علم تمنا أوزري أوزبلة ينت أبارق بس برهان وعلك أسأل ما تيلا مستعوم عليك عريلا يس حط زي إله معت مستمهرنا كم يجير ده أخن تبارق كم يجير برهانك قلة تدلي برهان مقلات مالت أنت يجير ما قميت أو من عرينا برهانكم يقلت مالس بتحتنا بفقري بيأخلنا مبال هدأت حادة إيزي حادة ببهر مقلات بني أملك بهر مقلات كلا إيكا تسأل ما تدود الله حمام كرسوس يسوس نتعور مسفوسة إيو حمام مسفوسة إيو تايتولو أنا برهاني لو إذا مالت إذا حمام سرح تسأل ما تيو أنا فوس تقلت الله برهان مات بفوس تقلت بمفواسو تقلت أغانت بموتا تقلت حيل أملك مرأي تقلت إذا سرح برهاني سرح تسلمات طيب دخلنا سرح تسلمات حماق بحري سرح تسلمات حمام سرح تسلمات مرقم سرح تسلمات موقوس مسعان سرح تسلمات كل نيجاتيف امباكت دم تصافصر سرح برهانك فوسي من نقاف حرنة صبوق بحري نجزي أبير زخبر نقر بمولو بوزيتيف امباكت شاين قبري سو كم يكي قبري خيل هالي الدوية منفس هو ترقميزي هيا وجزا بير كم يجري شاين قبر خل كحجت أيو كم يجرى أناسي ها برهاني كبر خل تار أسرة أيوة برهان كخون تبر جورد برنا كتملا عليك كتملا عليك ماتيوس أسرة حمشتن كاب حدا خسع شو عته ماتيوس أسرة حمشتن كاب حدا سقع شو عته تن عصر تدناجر رأيون زيتي أين برنن زيتي أين برنن أي تمل أن زيت تتقينا أي تمل أن كبرها تبلا ديقور إنت يلو شوالا إذا نفر نفر لك أكون كتبرها يتغنيخ كتملا ألك هيا تي أن زيت حزان تسانيحنكو زيت حزان تسانيحن تي أن زيت حزان متسانحا ريحو مالوخو زيت حزان متسانحا ماتيو أبري هنو أبري هنو شاين جيرو كوبلوكو مالوخ شاين جيرن تنحموشتا تنحموشتا قن زيتي حيزن أي تنحن زيتي حيزن تنحموش عصرت بناقل مهيرا زيتي خانا ينفس كرس مسالي أي ملآن أب أن يرو يلن باك دقابراء لكم تمل سائن أي فلت أكني لونكم أي فلتكم يقولون أي فلت أكني باك دقابراء لكم قدسان زيتكم مملا بيسوس كريستوس زيتكم يملا بيسوس كريستوس نحد اب كتالب منفستم لخوكم هيا غزي ابيهر شاين كتدوري اخو كتبارخو خجمري اخوم كزمرو خجمري اخوم اب غزي صلمات اب ز غزي صقم دحج زمتص دحلف صقم تزاربون امنت قال خوني نسبس تنفاز خوني على مزرم مسيت رموتوني قالنا امنت قال تزاربو طب أفتنا عالم حجي كوفر 90 مخنات مقبار أصل ميتوا إيدو العالم كل أصل ما تزارب دلو أبز أوان زعوت كزارب وزقبر أبز أوان سلام بزارب برهان دلو تاني إيش تفين شر دلو تراي أبز أوان زهيوت تزارب yes برهانكم يبر برهانكم يبر زي أبي هرم سايتو أجهاد
كدسان ينو برهانكم من دحر بريتاكم زفتصان تفطريخ برهانكم تبريتاك فتصان سلست عبيت نقرا في وقتكم فتصان برهانكم تبريخ بطر حدا تاكم زفتصان تفطريخ نسأل ما تقالعوه اسك حدا سبوستي كبار اللي افيسون حمشاي معرف كاف شدشتا كساب شمون تبوستي كبار اللي افيسون تقال يس افيسون حمشاي معرف هاليلويا كافشي دشا جميرة خون بي بسر إذا أبتوب دك زي من ذاتكو تعامل أخي وردي ما حدوكو بخون تزرب عيس حدكم باعس مساتاتو بحبرت أي هالوخم مسبالي شو مون تخصاب عسرت بحان سأل لخم ببعي سخاتكم إفيسون حمشي بعراف كاف شو مون تخصاب عسرت صحف فرا برهان بسر نايز بلن بصدقن بحاكني أدم تسألمات نيركم يخمو بقوي تحجي قنا برهان يخم نقوي تاز حقوس نامر مركم كم دك برهان كنكم تمال على السوق دك برهان عزوه جن حوا مبرنت فرزي والجبرت سلمات أي تحبروه نتي بعطاتهم بحبو إذا جبر نمزرابو كان نوري جن أخذ تجهود زبلة نص برهاني مو كل زجن نح زبلة بتبرهاني جهد ودي من ده تاي مالتي أسرحكم دحام مسه بن دحرانه أسرحكم حماي تدا أخوينه برهان تقوله تمالت كم زقدم كنا أتهلنا الجور النبر نقد العسره حميتها قارت أنا برهان عالمي خلق ألعكا أوي كودا أقول سرحك تبارا بيخا كاو كله نصر كي أنا دقر موكمي تسألي كا إخا دبل سب بخرصو تسألي إخا تسألي كا إخا بلا كاسب نايتر كسابا خيكون عند بال تايد أيو أنا ساعب لك عالو خد تفيخا حراي تبالكم عم تعمل درك تبال إخو أم بد تبالكم آفك زي أبل زاربي أختو واحد يخو عليني عملا أعتبق تايد كانوا نبريرنا نايتر كي سابا خايز واي كنا انا امبر بعد نايت الكسبه خايف زعت الكسبه كم تصدق كسبخ انا انت يبلكم الله فيري سيريس حزن بزيا ننز متي مسارحتي يالو انا برهان علمي خ قالع يزمو يمنزر هاي تمنزر لك الله انا برهان خ قالعكم ما لا تكون انت برهان مستقل تصلك ريو تبرهان مس برهسي لك أبطل ما دلوس يقول عه نعم نت أبجزهم أبجزهم أبطل ما كوت هري سالون الله تلفزيون الله دوم ما تكون نبرة الله نقول تصال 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 حاول ترف لبلعكم مول أبكيشنا قطام شخص تجركم أتقول فوقهم قطامي أتريوني برهان مس بره كل يدري رأيكم زربا يلهم برهان أبطل ما تني فالو تيوم كنقرأ كامل يمنزر ترى أخوين بعد حدر حلافيها برهان كخم يجري كل قبل حنت سبيت بمحسكا لا عسبيت خاطر اي مزرابكا سبيت حسكا يا متاكا موصاكا نعو نت سبيتي لايك اقلعك انا بالدوابي اوتي خيو قصالي درغم سب انت حدا الله كتبارخ تراي مو على كسب لايك يبكنخ اقلعك يا نخ دحم سب تدغاغا ما امان خون زي امان تدغاغامي ابقدمي سبات من ادكا تراي انصارو سبات من ادكا سبات من برهكا تراي already اقلعك يا الله that's why كحبو تسعرو بس اسي بتبرهان غير كقلع عيد بلاك بتبرهان غير كسقلع عيو زخبركم تخاتاتلتنا منالبات لو معلتي كريستوس يسوس كم تهوتو زهبني هوتي كبود اللي امناي نصح صلوت كصلي دلي اتبلو اذا انا زولو قد دحره دغنا قدما املاح نغرا غويتا يسوس يمسك نكالو قالك اسمع غزي استذهب كاني انا حتي اتنياي جناخه نسغاس لي كتبل قاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا وملو قلب يامن بافيكا يمسكرالو غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبكالو لا تقبل كاني تمسكن حجانه داغم توليده حتي فطرت كوينه بسم يسوس آمين.